مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو حي لا يموت أبدا أبدا ذو الجلال والإكرام بيده الخير وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو حي لا يموت أبدا أبدا ذو الجلال والإكرام بيده الخير وهو على كل شيء قدير. There is none worthy of worship besides Allah, who is alone. He has no partner. For him is the kingdom, and for him is all praise. He gives the life and causes death. He is everlasting. He will never die. He is majestic and benevolent. In his hand is all good, and he has power over everything.